شہزاد عرف ویلا منڈا عمرے تے اتے ڳیا ودے تے اوندے پیو کوں اغوا کر گھدے نے۔ رتوکا اساں خبراں، پوسٹاں وی ݙیہدے سݨدے کھڑوں تے ویلا منڈا آپ وی ویڈیو بھیڄی پیا، حرم پاک دے نال کھڑا ہا جو بھئی میݙے والد صاحب کوں اغوا کر ڳئن، اوکوں رہا کروایا ونڄے۔ تے اساں اداریاں کنے وی گزارش کریسوں اور مقامی پولیس کنے وی گزارش کریسوں کہ اگر اے ڳالھ واقعی سچ ہے، ویلے منڈے دا ابا اغوا تھی ڳئے، تاں ادارے ایں چیز دا نوٹس گھنن اور اوکوں رہا کرواون۔ اوندے بعد میݙے سردارو، ڳالھ اے وے کہ تساں ساریں بندیاں کوں پتہ ہے کہ جیڑھے لوگ وی موبائل یوز کریندو، او تہاکوں پتہ ہے کہ ویلے منڈے دے گھر دے چو چودھار چارے طرفوں کیمرے لڳے کھڑن، ٹھیک ہے نا؟ ایندے گھر ٻلی جو پئے ونڄے، ہوں ویلے کیمرہ کھلیندے بھئی کیا کرݨ آئی ہے، ٻلی کھیر پیتے سی، پاݨی پیتے سی، ٹکر کھادے سی، فلانی پاسوں کتا ہے، فلانی پاسوں ٻکری آئی ہے، فلانی پاسوں چڑی اݙر ڳئی ہے، فلانی پاسوں کاں ودے تھیا، کیونکہ کیمرے لڳے ہوئے ہن، کیمرے دے وچ سب ریکارڈ، سب چیز آ ویندی ہے۔ میں ایویں 5 منٹ پہلے ایف I R پڑھی ہے، ایف I R دے وچ اوندے بھرا ملک رضوان اے حوالہ ݙتے کہ اساں گھر دے وچ ٻیٹھے ہاسے تے اپݨے ڈیرے دے اتے تے ترائے بندے موٹر سائیکل دے اتے آ ڳئن، ہک دی ایویں ݙاڑھی ہئی چھوٹی جہیں تے ݙو جیڑھے ہن چھوٹی ݙاڑھی نال ہن، ݙاڑھی کائنی ہئی، شیو کریندے ہن یا جیویں ہا حوالہ۔ تے انہیں آ کنے ساکوں گن پوائنٹ they اتے میݙے ابے کوں آکھے نے، ساکوں انہیں کمرے دے وچ بند کر ݙتے نے۔ تے ابے ساݙے کوں آکھے نے کہ بھئی توں جاپانی جیڑھی گاݙی ہے اوندی چابی ݙے۔ تے او ابے تہاݙے کنے چابی منگدے رہ ڳئن، تہاݙے کنے چابی کیوں نہ منگدے ہن؟ تہاکوں کیوں ونڄ کمرے دے وچ ڈھکے نے، پابند کیتے نے؟ او گاݙیاں تساں چلیندو، ابا تہاݙا تاں کوئی نہیں چلیندا۔ تے سارے نظام ترتیب دی تہاکوں پتہ ہوندے، یا ویلے منڈے کوں، یا ملک عمیر کوں، یا ملک رضوان صاحب کوں۔ تے انہیں تہاݙے ابے کوں کیوں ایہو کیتے نے، ٹارگٹ کیتے نے بھئی چابی توں ݙے؟ چابی تاں تہاݙے کنے ہوندی ہے، کیونکہ معاملات گھر دے تساں خود ہی ہینڈل کریندو۔ اچھا، بہرحال اوندے بعد اوں آکھے بھئی میݙے ابے کنے ول اوں چابی نہیں ݙتی، تے ول اوندی جیب دے وچ ہونڈے موٹر سائیکل دی چابی ہئی، او کڈھ کنے تے ابے میݙے کوں چا کنے او لڳے ڳئن۔ اساں کمرے دے وچ ڈھکے پئے ہاسے۔ اوندے بعد ہلا گلا مچائے سے، ہلا گلا دے بعد حق ہمسائے نکل آئن، جیڑھا درے تروڑے نے، اساں ٻاہروں آئے سے۔ میں اے گزارش کریساں کہ تہاݙے گھر دے وچ کیمرے لڳے کھڑے ہن، موجود ہن، او جیڑھے فوٹو ہن، جیڑھی ویڈیوز ہوندی ہے، او تساں کڈھ کنے تھوڑا سوشل میڈیا دے اتے اپلوڈ تے کرو، اوندے وچ پتہ لڳ ویسی بھئی کون لوگ ہن، کون نہیں، کتھوں آئن، کیا شکل ہے، تاکہ پبلک کوں وی پتہ لڳے۔ جیڑھیاں کیمرے دے وچ ریکارڈنگ موجود تھئی ہے، جیڑھی کیمرے ریکارڈنگ کیتی ہوسی، ہوندی ریکارڈنگ دی، اوندی ویڈیو جتھاں تہاکوں تشدد کریندے رہ ڳئن، تہاݙے نال بھڑدے رہ ڳئن، تہاکوں مریندے رہ ڳئن، تہاݙے اتے حملہ کیتے نے یا ہوائی فائرنگ کیتی نے۔ ݙیکھو کہ اوں آکھیا ہوائی فائرنگ کیتی نے، ہوائی فائرنگ دے بعد اساں شور مچائے سے تے ول ہمسائے آئن۔ او کیڑھے ہمسائے ہن جنہیں کوں فائرنگ دی آواز سݨائی ناہی ݙیندی، جنہیں کوں تہاݙے نعرے سݨائی ݙیندے پئن؟ حالانکہ فائرنگ تھیوے، فائرنگ دا ٹھاکا تھیوے، 3-4 کلومیٹر تک دور آواز ویندی ہے اور لوگاں کوں پتہ وی لڳ ویندے اے فائرنگ تھیندی پئی ہے۔ حالانکہ فائرنگ جتھاں ٹھاکے تھئن، اتھاں ہی عوام کوں، حق ہمسائے کوں آوݨا چاہیدا کہ نہ کہ تہاݙی دھاڑ دھاڑ اتنا پرے آئی ڳئی ہے جو لوگ تہاݙی دھاڑ دھاڑ دے اتے ہن۔ لہذا کیمرے ہن پئے، انہیں کیمرے دی ویڈیو ریکارڈنگ کھڑی ہوسی، او کڈھ کنے سوشل میڈیا تے عوام کوں وی ݙکھالو، انہیں لوگیں دا وی پتہ لڳے اگر او حقیقت واضح سچ ہے، کیونکہ ویلے منڈے دی کوئی ڳالھ حقیقت وی ہووے تاں پبلک او ڳالھ حقیقت نہیں سمجھدی اور نہ ہی او حقیقت ہوندی ہے۔ اچھا، اوندی حقیقت نہ سمجھݨ دی وجہ کیا ہے؟ حقیقت نہ سمجھݨ دی وجہ اے ہے کہ ہر بندہ آہدے کہ ویلا منڈا پلان دے تحت کوئی نہ کوئی چکر بݨائی رہندے اپݨے ویوز گھنݨ واسطے۔ تے ہیں وجہ واسطے کہیں بندے کوں یقین نہیں آندا، او ہݨ وی آہدن کہ پلان ہے۔ اگر پلان کینی تاں ول جیڑھیاں او فوٹوز ہن، ویڈیوز ہن، انہیں کوں تساں، جیڑھے کیمرے لڳے کھڑن، خفیہ کیمرے ہوندن گھراں دے وچ، اوندے وچ ساری ریکارڈنگ موجود ہوسی، اوکوں سوشل میڈیا دے اتے وائرل کرو، ݙکھالو لاک، تاکہ لوگوں کوں پتہ وی لڳ ونڄے۔ باقی اگر واقعی اے حرکت کیتی نے تاں اساں ایں چیز دی بھرپور مذمت کریندے سے اور ویلے منڈے دے نال ہیسے۔ اگر ہے حقیقت ڳالھ، اگر ہے کوڑی ڳالھ، تاں ول اساں ویلے منڈے دے خلاف ہی ہیسے اور ویڈیو وی بݨیسوں، اوکوں آکھسوں وی سہی، ایہو جیہاں حرکتاں نہ کیتیاں کر۔ باقی رائے دے وچ تساں اپݨا کمنٹ ضرور کریسو، تساں ݙسیسو کہ کتنے تک سچ ہے، کتنے تک جھوٹ ہے۔ شکریہ۔